زلف لون، السلام عليكم، بونجور توت، جاسبر راكم بيان. دنور كوم دابيتود على لاكتواليتي بوساغيني. عندنا هضره في فيدا مو في الماتش كي ديس دونك يلا جاسكا كود بارادو. دونك ثانك فور لا فيديو قد يعني دو تروا شوز اف لا كونفرنس دو بريس كنت واخد منها الساكي. دونك كنت ثلاث لايك ما تابوني مع لاشين انكشم لا بروميير انفورماسيون. يقول لنا سي بونوا، بونوا فينالمون فوالا ليبيري، سي انونسي اوفيسيلمون بار لو كلوب. بونوا كي ليبيري، tout le monde attendait, genre les Guinéens, on a tous attendu depuis quelques mois le joueur. Ou les chiffres dans le stade, ou les chiffres, même mix live, ou les chiffres, il ne propose rien du tout. Le Mohin se met sur le sigle. Et voilà, donc c'est plutôt logique. Et nous voyons la libération en Guinée, l'annonce Guinée. Le problème, c'était l'annonce Guinée, c'est le maître de la saison. Pense le joueur Guinée, il a été gardé, il connaît tout libéré le début de saison. Ben là, que ça aurait changé quelque chose, mais voilà, c'est Guinée des Guinéens. Le paradou est débordant RTG Ouzou. Le paradou est débordant SG RTG Ouzou pour affronter la GSK Azka. Voilà, l'équipe Paradou n'a pas de fait. C'est une équipe très très solide, très très costaud. X1 les qualités de jeu de balle, d'Awarna Balo. C'est une équipe qui d'Awarna Khela Balo. X11 les jeunes, c'est une équipe de jeunes. Donc, n'a pas de fait l'aspect physique. Dans la GSK, il a cassé l'équipe à Guinée physiquement. C'était oui. Dans un terrain d'ailleurs il duel il le contact il a quelque chose de ça il a quand même gêné les espaces tu sais gêné les lèvres libérées parce que nous voilà la GSK contre un en deuxième temps il a été respiré parce que la GSK a déjà été respiré tu reculais tu voulais tu reculais donc le match qui bosse à gagner le match au ska il a que la GSK se complète à tirer à se lever l'intensité à se donner l'intensité mlih sur le retour balak on a rayé hard le match. يزمر خلال شغل راه يفدلن، خلال شغل راه يفدلن دون لانيماسيون بريفيو ومكيتي دنا شحال ويا كيني مكيتي دنا ايضا لي لو ماتش قال لا جي اسكا لك باردو لي با تيليفيزي سورا با تيليفيزي لو ان تي في ديكلاري لي ماتش على التيليفيزي نهد المولوديه الماتش ستيف كونتر تلمسان لا كود الماتش نعين من لا صورة دونك لا جي اسكا باردو لي با تيليفيزي فوالا نورمال سي توت افي نورمال. On s'attendait tous, qu'il est personnellement, je m'attendais à Charles Guinée, de la part de l'UNTV qui, bah, si tu, mais il est un incapable, c'est un incapable jusqu'à la fin, hein. Il est dans la télé, il se met à diffuser 5 matchs, il a 4 matchs la journée, c'est très très grave, c'est très très grave, vous me mettez dans la caméra, vous me mettez dans le recrutement des journalistes, ils sont incapables, c'est des incapables, depuis la nuit des temps, c'est des incapables, ou autrement, c'est des incapables, voilà, les Guiglandes. Oui, les Guiglandes, vous avez gâté la fédération. كل يوم يبغى يعوي الحقيس لان كيرا سوتوني نزجي لان كيرا بغانا كريتيكي نزجي سي دي جو درول كل يوم يبغى لاباري ناس كام لابريس كام بون كل يوم يبغى لاباري ناس ولا شو بغانا يخدم لو فوتبول اون تارغيمي ويدي لا نوك دينا سي توس دي زانكابابل نوسني فغانوك هذا وين الحق نسن فغانوك هذا وين الله جاسك كونتر نابسا ستارز لو 2-2 كيرا غاضتني الحال مي la façon dont ils se débriefent les matchs, ça leur plaît pas, ça leur plaît pas. Donc, Kenny, j'ai décidé de demander au caméraman Nino, un ou un d'expliquer, de décortiquer, un de se faire, un qui sont qui sont là jusqu'à les deux buts, les deux buts, Arsène de se faire. Bon, c'est facile, c'est un vidéo. Premier but, au début de l'action. Là, c'est un simple 3 contre 3. تعبت سلامون با ورولي غسيد وروج باسكو تنتبع هادي لاكسيون كان والي سويد جوار مثلا سيد فيروس بن شريفة ثان وكساولين وكذو جوارني فوالا دونك بن شريفة ثان ذي لاكسيون ابالون ثان زاد يتزاد فوالا يتزاد دونك ان الحكا شي طاح ذي لاكسيون يكيني اش هاد نديكوفري بلي بن شريفة يخدم لا بروميير ايرو دي هضران ذي لاكسيون هاكي سيكو يونجاجي مانيس ويلا راه سيرا ديال بالو وي بويس جوان نابسا ستار دونك بن شريفا اي سي اوتو اليميني دي لاكسيون يا غيني خدم لا بروميير ايرور سي لا بروميير ايرور لا دوزيام ايرور مانا صبر داك سالا نولي بلي تعبت سلام يسوال سي سويا داسيني اثان جواني سيد فيريك بالك تصوت اثان جواني سيد فيريك دونك اي توتالمون فوكاليزي فو جواني يكتو سويا نكمل لاكسيون ادنف بلي جوست او مومون دي فاق يريبوندي سويا دي ثاني خضر دار الكوتي كوكسار اي تاب سلامي تدومون دي اس ادو على لو جوارني او تي تشو يرا اي تشو كومبليتمون بلي لو جوار ريفس كيلكو متر ان متر نا ماكسيموم 2 متر قال ريفس لو جوارني نابسا ستار اتكمل لاكسيون ان اف بلي لو سونتر ايديوسان بيسكو بن شريف انا دي تيليميني سوياد
يتشوب بلي لو جوار ريفس دونك يبض نور وطار اي تعب السلام يتشوب بلي لقد يعسى جوار نو ستجارة لسباس يعرف حيث دون لو دويل هيريا يبو يسا بالون واش يمشي تكمل لاكسيون ابالون يطردق دينا ترانسفيرسال يو غالد الو جوار نكتسو سوياد دونك Trois erreurs défensives. La ligne est défensive. Bon, Kerou, maintenant, nous sommes, mais Kerou, il est dead. Le joueur n'est pas à plein de côté. L'action est c'est les trois joueurs, Ben Chérifa, Souyed et Absalem. Ils ont mal jugé toute l'action d'un à côté. On regarde le premier but. Le deuxième but, c'est très intéressant. Parce que maintenant, le deuxième but, il y a 3 contre 2. Un long ballon aérien. Un ballon, il va être mêlé. Donc, il y a un RZF. دونك ساعان الوقت هاد جيرين سينيس البالون ثاني الجهه نكرو دونك ذكرو ما راه رحنا رو بالون مي ما تبع لاكسيون انا في بلي تضرد الحاجه كي باكسيبطاب كروم يزوري ثاني تعب تسلم اي تعب تسلم مثلا الجهه يقولك ساري لوروني روج ثاني الجهه يقولك سار كروم اثن فاسو بالون جوارني ديو سانس تفير تعب تسلم ذا جوارني ثاني فهاد فلاس كيف كم لو بروميير بوت تكمل لاكسيون ذا شو دي ضران اي لاكسيون اي غيني اي تاب تسلام يحفز يخمل لو ريكول فران يسيا دي كوفري جوارني دونك ثاني يروح عندنا لو رول ينس سميتش هادي كوفري بالون سي هادي كوفري جوارني ديو سان سيد فير ذاكي كيف غادي يخدم هادي يتكرو هادي هو بالون هادي كوفرينا كروم ذاكي اوليو هادي هو بالون يدو ساتي ديكاجي يقيم يتراجو يكوفري بالون يتخيل بلي اي تعب تسلم سيد فيريس يكوفري سا جوار ني ديوسن من بعيد وبنبوط يخدم دون سورتي كومبليتمون ازاردوس خاطر يفعد مليح فو بالون مالا نفد اللونغ الادفن مليح لاكسيون ياكيني اثا اي تعب تسلم يسيا دي كوفري فو جوار ني وكروم يكوفري بالون ابري فينالمون اي تعب تسلم ولي كوفري جوار وكروم يفغاز دو جوار ني سيد فيريس يبويا سا بالون وبنبوط اشوك خدم ذيهن ونزرار اشوك خدم ذيهن فوالا دونك اون نوفيل فوا لا ديفونس تاعي سي لوت كوتي اي غادن كومبليتمون ا كوتي فوالا وي تسرا خلص هايد فوالا لا باليت تاع تاعي زعما تزن زهر كان البلو سي هابي فوالا سي سي تي اناليز شتو رومبوش ديريكتومون تي دي رومبوش تي با بي مي تي رومبوش يا دو ترافاي تخدم تنكيت با سي با غراف ولكن كي لي بروبليم كي ديفونسيف يعني كي خاص يخدم لا ديفونس سورتو دي لا ديفونس تخص دي انتي شطح لا كويزيون سورتو دي لي زاكسيون ايغني دي كونتر رابيد دي كونتر اتاك 3 كونتر 2 الا قد تجيرين مليح لي سيتواسيون ايغني 3 كونتر 2 2 كونتر 1 الا قد تجيرين باسكو سي دي سيتواسيون دا مي غلط ديفونسور ني لا كوفرتور سورتو شغل لا كوفرتور ولا اي تاب تسلام يخص مليح دي لا كوفرتور دون لي دو بوت يخص مليح دي لا كوفرتور Faut pas oublier les images, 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 les critiques, les critiques, la critique constructive, c'est la critique mais constructive. Mais qui est critique? Mais l'image du critique, l'image est là. Je t'explique les deux buts, les deux buts. Il y a des erreurs qui sont les deux buts analysés. Analysés, même. Ça fait que il y a des erreurs. Dans le football, il y a des erreurs. دونك الا قد كوريجين لي زيرور مخدمنا لي زيرور ما كانت كوريجين وامكي راه ميليورين يوا دونك يفو سيباري لي دو شوز هسه كي تضرب لا كونفرنس دو بريس المومو ما يخدم على فيديو هي با دو فيديو دي فرون فوالا سولمون دي لي ديكلاراسيون دي فرون دو بارتي دوتر بوينس مي ايفيدامون لا كونفرنس دو بريس كي تخدم باش ادينين بلي لاسامبلي جينيرال الا تخدم CSA elle est illégitime. Le CSA de l'autre côté il va dire dans l'assemblée générale Inès il va dire dans. Qui n'est carnier d'audier moi qu'est-ce que tu penses de l'assemblée générale là? Qui n'est zaram je ne pense rien du tout. Thagini Tamzwarf. Si ce n'est ma le CSA il va dire dans l'assemblée générale Inès. Akan il va dire dans. Mais il sera carré il s'attire mais il s'en fout. La direction qui carre mais tu vas dire dans l'assemblée générale Inès l'avocat c'est le cas mais tu vas dire dans l'assemblée générale illégitime moi je vais dans un terrain qui est très très dangereux. دونك لا جوستيس هاتي فرون هذا ماك دونك لا جوستيس هاتي فرون لا جوستيس الديني كي ليجيتيم اي كي ليجيتيم ليغي ماشي كل يوم نخدميس لكن نخدم لا جوستيس وكي فانا تورغانيزي نهضر على جوستيس سامع الدروات تورغانيزي فانا تورغانيزي نهضر على جوستيس سامع الدروات تورغانيزي ام كيف ضرا لو 11 فيفري يعدان عرفت ضرو ثاكيني لا جوستيس اري ديسيدي هذا ما كان خاطرك ما يدينا ما دوح غوري يدينا
Et de nous demander à Heineken qui dit je ne peux pas avoir d'avis. C'est les dossiers, c'est les documents, le code du commerce, le code de la CSPA. Donc, il a dit que c'est une chose. Mais il faut que une déclaration phare, évidemment, dans la conférence de presse. Mais il faut une déclaration phare, soit une mêlée, soit une nouvelle fillesse. Une nouvelle fillesse, est-ce qu'un. Voilà, est-ce qu'un a l'avant-match? Le match n'est pas télévisé, donc un Wally, on ne le sait pas. Mais sinon, mais nous faisons une télévisée, sur Facebook. Donc Facebook, restez sur Facebook, abonnez-vous sur Facebook. Non. مثلا اللي عندي البريمي كومونتير قال لك سير يوزي الماتش زين كون دنا قيمت ذي لهنا وان مي قالت بروشان مور تبني لي صحيح